ناظرین، ایں ویلے تساں ݙیہدے ٻیٹھے وے یوٹیوب چینل ڈیرہ پروڈکشن۔ ڈیرہ پروڈکشن دا تہاݙا اپݨا میزبان حاضر خدمت ذوالفقار کمل۔ تے اڄ دے ساݙے خوبصورت شاعر، ساݙے مہمان، ساݙے بزرگ شاعر، جیڑھے کہیں تعارف دے محتاج کائنی، میݙے کول او الفاظ کائنی جنہیں الفاظ نال میں انہاں دا شکریہ ادا کراں کہ میں جݙاں انہاں کوں ݙسیے تے استاد صاحب ہوݨی اڄ سارے کٹھے ہن، ساݙی وسوں تے، ساݙی جھوک تے۔ سلامت رہن، اللہ انہاں کوں دیرگاہ سلامت رکھے، ساݙا ماݨ ہن، ساݙے سر دا سایہ ہن۔ اڄ جیڑھے شاعر نال تہاݙی ملاقات کرویندا پیاں، کہیں تعارف دے محتاج کائنی۔ تساں انہاں کوں ٹی وی سکرین تے ݙیہدے وے اور یوٹیوب چینل دے اتے ݙیہدے وے، موبائل دے اتے ݙیہدے وے اور ہر اسٹیج دی زینت بݨدن۔ ساݙے سرائیکی دے حوالے نال، سرائیکی صوبے دے حوالے نال وی ٻہوں لکھدن، ہر صنف لکھدن۔ اڄ میں تہاݙا تعارف کرویندا پیاں، ساݙے بزرگ شاعر سئیں عاشق حسین صدقاݨی صاحب اڄ سارے کٹھے ہن، اللہ انہاں کوں سلامت رکھے۔ اڄ انہاں کولوں سݨسوں سرائیکی دے حوالے نال وی، مظلومیت وی، اڄ انہاں کولوں ٻہوں کجھ سݨسوں۔ تے انشاءاللہ آئندہ وی تہاݙیاں ساݙیاں ملاقاتاں تھیندیاں رہ ویسن۔ ایویں جیڑھے بزرگ شاعر ہن، نوجوان شاعر ہن، اور انہاں نال تہاݙیاں ملاقاتاں کرویندا رہ ویسوں۔ انشاءاللہ ساݙا یوٹیوب چینل ڈیرہ پروڈکشن تہاکوں پسند آوے تاں لائک we کریسو، سبسکرائب وی کریسو۔ ہݨ استاد عاشق حسین صدقاݨی صاحب کولوں کجھ سݨدے ہیں۔ سارے کٹھے اے جلوہ گر ہن تہاݙے سامݨے اسٹیج دے اتے۔ سئیں عاشق حسین صدقاݨی صاحب، استاد صاحب، اڄ ساکوں کجھ سرائیکی دے حوالے نال کجھ سݨویسو، جی۔ مظلومیت وی سݨویسو۔ جی، جی۔ تے انشاءاللہ جتنے ہک، اے تہاݙا اپݨا چینل ہے، جتنا ہک سݨا سڳسو، کیونکہ بزرگی والا مسئلہ وی ہے۔ اور سلامت رہو، تہاݙی کمال مہربانی ہے کہ تساں ساݙے کول تشریف گھن آئے ہو، کٹھے تھئے ہیں۔ اور انشاءاللہ آئندہ وی کٹھے تھیندے رہ ویسوں، اللہ تہاکوں انشاءاللہ سلامت رکھے۔ انشاءاللہ۔ تے سرائیکی دے حوالے نال ساکوں اڄ کجھ سݨویسو۔ میں شکر گزار ہاں سئیں تہاݙا کمل صاحب، تساں ہک اپݨے وسیب دی آواز، ٻہوں سارے جیڑھی آواز ہے سرائیکی ماں ٻولی دی خدمت کریندے ٻیٹھے ہو، اور اوندی یوٹیوب چینل جیڑھا ڈیرہ پروڈکشن کھولے، میں مبارکباد ݙیندا تہاکوں سئیں۔ بڑی مہربانی۔ ہاں، سب توں پہلے تے میں اپݨا ہک مسدس ہے جو روٹین ورک ہوندے، میں او پڑھدا رہنا، او تہاݙی گوش گزار کریساں۔ واہ۔ اور میں ہک ٻی ڳالھ وی تہاکوں ݙسائی ونڄاں کہ میݙا ہک دوست ہے، اساݙی دھرتی دا عظیم شاعر الطاف جابر چانڈیہ صاحب، جیندے نال میݙے اتفاق تھیندے اور اوندا میݙے نال اتفاق تھیندے۔ واہ واہ۔ اساں کٹھے ٹردے ہیں۔ الطاف جابر چانڈیہ صاحب۔ جی، جی، بالکل۔ میݙے استاد محترم۔ بالکل میں ڄاݨدا سئیں، او تہاݙے استاد ہن۔ میں اوندے نال ٻہوں سارا جیویں محبت دا کھاتہ ہے، واہ۔ او وی ہے۔ میں اے مسدس انہیں دے ناویں کریساں۔ واہ واہ۔ میں بزدل نمھی، ݙراوے نہ ݙے، محبت دی ہر ہک سزا ڄاݨداں۔ واہ واہ۔ میں بزدل نمھی، ݙراوے نہ ݙے، محبت دی ہر ہک سزا ڄاݨداں۔ عشق ہووے گھمنڈی ہووے ٻیا، میں الفت کوں ݙاڈھا نبھا ڄاݨداں۔ کیویں وعدے معاہدے پورے تھیندن، میں دستار بازو کٹا ڄاݨداں۔ نئیں میکوں آرے چریجݨ دا ݙر، میں اوندی ہر ہک ادا ڄاݨداں۔ جے کھریاں ݙنگیجن، ݙنگیجن پیاں۔ واہ واہ۔ میں محبوب جھولی سما ڄاݨداں۔ تریہہ دی تلخی توڑے بکھ دی شدت ہووے، میں کلمہ حق دیاں سݨا ڄاݨداں۔ ودھ گھٹ نہ الاویں سئیں دے بارے، میں گردن توں ڳاٹے لہوا ڄاݨداں۔ تیں ہک واری ݙٹھے تاں کیری تھئیں، میں اونکوں ولا ول ولا ڄاݨداں۔ میم منزل ہے میݙی موتیں بھری، میں عاشق آں اوندی بقا ڄاݨداں۔ توں سݨاویں جنجھی میں سݨساں ٻیٹھا، میں گونگا نمھی الا ڄاݨداں۔ جو آہدی اے خلقت پئی آکھے میکوں، میں سئیں دے محابے خدا ڄاݨداں، میں سئیں دے محابے خدا ڄاݨداں۔ واہ، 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 واہ۔ توڑے حال جنجھے ہن پستی وچ، گمگار ہے تیݙی ہستی وچ، ہے مستی روح دی وستی وچ، توڑے وکدوں ٻولی سستی وچ، ہر رمز مست الستی وچ۔ ساکوں غرض نہیں سرداری دی، تیݙا سئیاں آسرا گھن ٻاہندوں، کر حجت تیݙی ذات کنوں، ݙو جن دا ٹکڑا پن ٻاہندوں، ݙو جن دا ٹکڑا پن ٻاہندوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مارکا ٹھردے ٻیٹھوں اساں وی، تساں وی امید ہے ٹھردے ٻیٹھے ہوسو۔ کلام ٻیا وی سݨدے ہیں استاد صاحب کولوں۔ لال توڑے ہووے گندی دے وچ، اہمیت اپݨی ݙسا ݙیندا ہے۔ واہ، واہ، واہ۔ لال توڑے ہووے گندی دے وچ، اہمیت اپݨی ݙسا ݙیندا ہے۔ کھوٹ کھٹدے ویندا کم ظرفی کنوں، سر سولی تے نندراں ݙیوا ݙیندا ہے۔ سنگ دل تاں سیخاں تپائی رہندن، پیار پتھریں کوں موم بݨا ݙیندا اے۔ ڳالھ ڳالھا کرے تاں سݨ گھدی کر، جے چاہوے تاں اونویں بݨا ݙیندا اے۔ درد کے تائیں میں لکھاں کائنات دے، پڑھ گھدے کر چہرہ ݙسا ݙیندا اے۔ ہک آکھیا توں من رنجی نہ تھی، کجھ احسان کر زمانے اتے، غریب غربت دے مارے گونگے ہوندن، ظلم کیتا نہ کر بے زبانیں اتے۔ ہائے ہائے ہائے، ظلم کیتا نہ کر بے زبانیں اتے۔ واہ واہ استاد صاحب۔ اور ہݨ میں سرائیکی اپݨے بھراویں دے نال مخاطب تھیساں، واہ واہ۔ کیونکہ سرائیکی اساݙا حق ہے، ساݙی ماں ٻولی ہے۔ ماں ٻولی ہے اور ساݙے حقوق ہی ہن۔ پھر جذبہ جرات کیوں کائنی، کیوں چھورا بݨ کے ستا پئیں؟ واہ واہ۔ پھر جذبہ جرات کیوں کائنی، کیوں چھورا بݨ کے ستا پئیں؟ تیکوں وقت آوازاں ݙیندا پئے، توں ݙورا بݨ کے ستا پئیں۔ علم عقل رکھیندے ہوئیں توں کورا بݨ کے ستا پئیں۔ لالے بل شودے گیری دا سر زورا بݨ کے ستا پئیں۔ ہیوی مسئلہ قومی عظمت دا، نہ وقت ونڄا ہݨ دیر نہ کر۔ منزل پئی ݙیہدی پیریں دو، ہݨ ٹر پو پٹھے پیر نہ کر، ہݨ ٹر پو پٹھے پیر نہ کر۔ واہ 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 واہ۔ بہت خوبصورت کلام پڑھتے ہیں۔ واہ واہ استاد صاحب۔ اور میں اپݨے حاکم وقت کوں سرائیکی دھاں ݙیساں۔ اساں حاکم ڈھیر عذابی ہیں، آ ݙیکھ توں حال سرائیکیں دے۔ واہ واہ واہ۔ اساں حاکم ڈھیر عذابی ہیں، آ ݙیکھ توں حال سرائیکیں دے۔ کیویں روہی تھل دامان دے وچ تھیندا ظلم پئے نال سرائیکیں دے۔ پا ہتھ اچ سنتاں روڈیں دے ودے رلدن لال سرائیکیں دے۔ جو چاہویں اڄ توں کر سڳدیں، آ تھی ہݨ نال سرائیکیں دے۔ جیویں وݙکے بھال بھلیندے ہن، اونویں سئیاں کر توں بھال ساݙی۔ نسے منگدے زر زیور تیں توں، منصوبے آلی ڳالھ ساݙی، منصوبے آلی ڳالھ ساݙی۔ واہ واہ واہ، منصوبے آلی ڳالھ ساݙی۔ واہ واہ۔ مہربانی سئیں، مہربانی، اللہ خوش رکھے، اللہ۔ میں وی استاد صاحب ہوݨیں دے جیوݨ واسطے دعا کریساں۔ ایجھے بزرگیں دا سایہ ساݙے سر دے اتے رہ ونڄے، تساں وی دعا کریسو۔ اللہ خوش رکھے، اللہ آباد تے شاد رکھے۔ باقی ہݨ اساں اڄڑی قوم دا حق منگدوں، نہ ݙیندے کہیں کوں خار ہیسے۔ اساں اڄڑی قوم دا حق منگدوں۔ واہ، واہ، واہ۔ اساں اڄڑی قوم دا حق منگدوں، نہ ݙیندے کہیں کوں خار ہیسے۔ جیندی 8 کروڑ آبادی ہے، متاں سمجھیں توں ݙو چار ہیسے۔ ساݙے سینے درد وسیب دا ہے، نہ کہیں دی وٹھ ونگار ہیسے۔ ساکوں عاشق قوم پرست آہدن، اساں قوم دے خدمت گار ہیسے۔ اساں قوم دے خدمت گار ہیسے۔ واہ، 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 واہ۔ ساݙی مٹھی زبان، ماں ٻولی زبان، سرائیکی زبان۔ اصل کمل صاحب، میں وی ایہو چاہنداں کہ تہاݙے چینل توں سرائیکی حقوق دی وی ڳالھ تھیوے، بالکل۔ اپݨے وسیب دی وی ڳالھ تھیوے، بالکل۔ کیونکہ کیا پچھدیں حال سرائیکیں دے، کیویں زندگی خان گزریندے پئے۔ واہ واہ۔ اور میں پیغام ݙیساں، کیا پچھدیں حال سرائیکیں دے، کیویں زندگی خان گزریندے پئن۔ 8 سال دے ٻچے ہوٹل تے تیݙا جوٹھا صاف کریندے پئن، تیݙی خدمت کر کے خوش تھیندن، تیکوں نال دعائیں ݙیندے پئن، تیݙی رنگ برنگی کوٹھی کوں نت خون پسینہ لیندے پئن، تیݙے پیر نشان پراڈو ہے، مظلوم دے پیر دی جتی کائنی۔ ڄل ݙیکھ توں بکھے ٻالیں کوں، جیندی ماء فکر توں ستی کائنی، جیندی ماء فکر توں ستی کائنی۔ مہربانی۔ واہ، واہ، واہ۔ اللہ خوش رکھے۔ کیا بات ہے، کیا بات ہے سر، پیغام سرائیکی بہت اچھے۔ مہربانی سئیں۔ سلامت رہو۔ اللہ۔